حضرت محبت عقیدت شوق سے درود شریف پڑھ لیں. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک و صلی ثم صلی علی. کملی والے نو صحابہ پیارے ہیں، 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 تن من کملی والے تو جنوارے ہیں، تن من کملی والے تو جنوارے ہیں، کملی والے نو صحابہ پیارے، رب دیتے چون چون کے نیجیار مدرینو پیو ماد بولو مد اکتا جن پیار مدرینو، چنہے کملی والا اے ستارے ہیں، چنہے کملی والا اے ستارے ہیں، من کملی والے تو جنوارے ہیں، کملی والے نو صحابہ پیارے، رسول اللہ جنہوں استاد مل جاوے، رضا دے رب تو سنت کیوں نہ مل جاوے، رسول اللہ جنہوں استاد مل جاوے، رضا دے رب تو سنت کیوں نہ مل جاوے، رشد و ہدایت دے صحابہ مینارے ہیں، رشد و ہدایت دے صحابہ مینارے ہیں، تن من کملی والے تو جنوارے ہیں، کملی والے نو صحابہ پیارے، چندے کھونے تک زمان خود خدا چاہے، میں حراضی صحابہ دے خدا خود آپ فرماوے. عاشق صحابہ حد چاکیہ کہ سبحان اللہ، قرآن مجید اندر موجود ہے، والعادیات غبحا، علماء مفسرین موجود ہیں، میں اشارت کر پڑتا بیام، جدی گھوڑے دا قسمہ خود خدا چاہے، میں حراضی صحابہ دے خدا خود آپ فرماوے، سانوں نسد پہ قرآن دے پارے ہیں، سانوں نسد پہ قرآن دے پارے ہیں، تن من کملی والے تو جنوارے ہیں، کملی والے نو صحابہ پیارے ہیں، کملی والے نو صحابہ پیارے ہیں، تن من کملی والے تو جنوارے ہیں.